أهلا ومرحبا بكم في قناة AES Learning لتعلم اللغة الألمانية على يوتيوب. النهاردة هقدم لكم درس جديد وهو الفرق بين anrufen وتليفونيeren. يلا نبدأ الدرس. تليفونيeren بمعنى إجراء مكالمة أو بتكلم في التليفون، ودي بتيجي معاها حرف الجر مت، ومت بيجي بعديها ضطيف اللي هي حالة الجر. وممكن كمان الفعل تليفونيغا يجي من غير مت. تعالوا نشوف أمثلة. إيش تليفونيغا، إيش تليفونيغا، إيش تليفونيغا. أنا أتحدث في التليفون أو أنا أجري مكالمة. تعالوا نشوف المثال اللي بعد كده. Wo kann ich telefonieren? Wo kann ich telefonieren? Wo kann ich telefonieren? أين يمكنني إجراء مكالمة؟ المثال اللي بعد كده. Ich telefoniere jetzt mit meinem Freund. Ich telefoniere jetzt mit meinem Freund. Ich telefoniere jetzt mit meinem Freund. بمعنى أنا أتحدث في التليفون مع صديقي الآن، أو أنا أجري مكالمة مع صديقي الآن. المثال اللي بعد كده. Er telefoniert mit dem Chef. Er telefoniert mit dem Chef. Er telefoniert mit dem Chef. هو يجري مكالمة أو إنه على الهاتف مع المدير أو مع رئيس العمل، يعني بيتكلم معاه في التليفون. طيب المثال اللي بعد كده. Wir haben gestern über 2 Stunden telefoniert. Wir haben gestern über 2 Stunden telefoniert. Wir haben gestern über 2 Stunden telefoniert. تحدثنا على الهاتف أمس أكثر من ساعتين. اتكلمنا عن الفعل تليفونيرا، دلوقتي هنتكلم عن الفعل أنغوفن. الفعل أنغوفن بيجي بعديه الأكوزاتيف اللي هي حالة النصب. طيب الفعل أنغوفن بمعنى يتصل، يعني إيه؟ يعني أنا بجيب رقم الشخص وبرن عليه، ولما يرد بتصبح إجراء مكالمة اللي هي تليفونيرا. لكن أنغوفن بمعنى يتصل اللي هو بحاول الاتصال بيه. تعالوا نشوف أمثلة. Ich rufe meinen Freund an. Ich rufe meinen Freund an. Ich rufe meinen Freund an. أنا أتصل بصديقي. المثال اللي بعد كده. Ich kann gerade niemanden anrufen. Ich kann gerade niemanden anrufen. Ich kann gerade niemanden anrufen. لا يمكنني الاتصال بأي شخص الآن. المثال اللي بعد كده. Mein Vater hat mich gestern angerufen. Mein Vater hat mich gestern angerufen. اتصل أبي بي أمس. المثال اللي بعد كده. Ich habe gestern versucht, dich anzurufen. Ich habe gestern versucht, dich anzurufen. Ich habe gestern versucht, dich anzurufen. حاولت الاتصال بك أمس. المثال اللي بعد كده.
Ich habe dich angerufen, aber du warst nicht da. Ich habe dich angerufen, aber du warst nicht da. Ich habe dich angerufen, aber du warst nicht da. اتصلت بك لكنك لم تكن هناك. في حاجة عندي كمان اسمها zurückrufen. zurückrufen بمعنى عادة بالاتصال. طيب عندي مثال meine Mutter hat mich zurückgerufen. meine Mutter hat mich zurückgerufen. meine Mutter hat mich zurückgerufen. عادت أمي بالاتصال بي.